ڪير آ؟ ڏس ڪير آ؟ ڏس منهنجو قسم توکي پنهنجو آ ته مون کي تنگ نه ڪر. ساجد، منهنجي جاني، تون پريشان آهين ۽ مون کي خبر به ناهي. مون کي جلدي ڏس توکي ڪنهن پريشان ڪيو آهي ۽ مان ان جي خبر وٺان. ڏس مومل، جنهن مون کي پريشان ڪيو آهي، في الحال اهو تنهنجي ۽ منهنجي پهچ کان پري آهي. ساجد، ڇا اهو چنڊ تي آهي يا وري آسمان جي مخلوق آهي؟ نه مومل، هو اسان وانگر زمين تي آهي. ليڪن ان جون حرڪتون زمين وارن جي لاء ڏکائيندڙ آهن. ساجد، مون کي ٻڌائين ڇو نٿو، ڇا ٿيو آهي؟ مومل، مومل، هيل اهو ٿيو آهي. اندر ۾ باهه ٿي ٻري ۽ غصو به ڏاڍو ٿو اچي. پر اها اسان جي فضيلت آهي جو اڃا اسان فضيلت جو مظاهرو ٿا ڪيون. بس، ڇڙو تون مون کي ايترو ٻڌاء ته توکي پريشان ڪنهن ڪيو آهي؟ مومل، مون کي ۽ منهنجي ڌرتي وارن کي سامراجي قوتن پريشان ڪيو آهي. سامراج قوتون؟ ها، سامراجي قوتون. اهي سامراجي قوتون ڪهڙيون آهن؟ جڏهن تون وڏي ٿيندينء، مان توکي ضرور ٻڌائيندس ته اهي سامراجي قوتون ڪهڙيون آهن. ڪمدار، هيل پاڻي جي ڏاڍي کوٽ آهي. هوشياري هجئي. ڀوتار ڪمدار کي هر وسيلي هوشياري آهي. صرف توهان حڪم ڏيو ته ڏيان ڳوٺ کي ٽانڊا. نه توکي ڪنهن کي ٽانڊا ڏيڻا آهن ۽ نه وري مٿي تي چڙهڻو آ. بس رڳو توکي هڪڙو ڪم ڪرڻو آ. ڀوتار، ننڍو ڪم ڪنهن ٻئي کي چئو، وڏو ڪم مون کي چئو. چئو ته وڃي ڀنڀور کي باهه ڏيان. ڪمدر، اسان جي زمين کان اول بخشو جي زمين آهي. تون بخشو کان اول وڃي پاڻي جو وارو وهاء. ڀوتار، بخشو وڏيون کلڙيون هڻندو. حڪم ڏيو ته هن جون بخشو جون کلڙيون ختم ڪيان ڀاء. ڪمدر، نه، تون وڃي پنهنجو وارو وهاء. جي بخشو اچي به وڃي، هن کي سمجهاء ته وڏيري جي زمين آهي. جي وري به نٿو سمجهي نه ته اهڙو سٽڪو ڏيس، اهڙو سٽڪو ڏيس جو ڏڪڻي وٺي وڃيس. ڀوتارو رڳو ڏڪڻي نه ڏيندومانس، اهڙي ته مڙيڻي ڏيندومانس جو ڪن کي ڏس ڏيندو. ڀوتار ۽ ڪمدار سان ڪڏهن به انڪار ڪونه ڪندو. ڪمدار جڏهن تون بخشوء کي پادر هڻندين نه ته بخشو روئيندو مون وٽ ئي ايندو ۽ مان تنهنجو فيصلو ۽ بخشو جو فيصلو ڪندس. تون پنهنجو ڪم جاري رکجانء. جيستائين فيصلو ٿيندو، ايسيتائين اسان جي زمين ڀرجي ويندي. بخشو لاء بچندو آڱوٺو، پوء توکي ٻه ٽي دڙڪا ڏئي بخشو ۽ تنهنجو ٺاهه ڪري ڇڏيندس. ساجده، ساجده، بيهو ته سهي. اها ڪهڙي حرڪت آهي؟ مون کي ٻڌاء، آخر تون منهنجي پيار کي سمجهيو ڇا آهي؟ ڏس مومل، مان تنهنجو ۽ تنهنجي پيار جو قدر ڪندو آهيان. ڪوڙ، چٽو ڪوڙ. مان غلط نٿو چوان. ٻيو ته ڪوڙي جي مٿو رب جي لعنت آهي. مان ڪوڙ نٿو ڳالهايان. توکي منهنجي ۽ منهنجي پيار جو قدر آهي ته مون کي اهو ٻڌاء ته سامراج ڪير آهي؟ ان سامراج تنهنجي مٿان ڪهڙو ظلم ڪيو آهي جو تون پريشان آهين؟ مومل، اها ڊگهي داستان آهي. مان توکي ٻئي چڪر ٻڌائيندس. اچ ته هلون هاڻي ڳوٺ. ساجده، مان توسان ملڻ جي لاء ڳوٺ کان هتي آئي آهيان ۽ تون هلان هلان ٿو ڪرين. بس مون کي اها داستان هينئر ئي ٻڌاء، نه ته مان سمجهندس ته تون ڪوڙو آهين. ۽ ها، واقعي ۾ توکي مون سان پيار ناهي. ته پوء ٻڌ مومل، سامراج هڪ اهڙي ٽولي جو نالو آهي، جيڪو هر دور ۾ اسان جي سنڌ ۽ سنڌين جا حق غضب ڪندو آهي. ڪڏهن تيل ته ڪڏهن ڪوئلو ۽ ڪڏهن جابلي معدنيات. ڪاغذن ۾ چارانا ڄاڻائي، ٻارانا لکرائي، چوري ڪري غضب ڪندو آهي. هينئر هن سامراج ڇا ڪيو آهي جو تون اڄ ايترو پريشان آهين؟ هينئر هن سامراج پنهنجون غير آباد لکين ايڪڙ زمينون آباد ڪرڻ جي لاء، اسان سنڌين جي جياپي جي واحد اميد، اسان جي ساهه سنڌو درياء مان پاڻي چورائڻ لاء زوري ڇهه ڪينال ڪڍڻ جو ظالماڻو ۽ غير منصفاڻو قدم کنيو آهي. ساجد، ڇا اهو سامراج مسلمان آهي؟ نالي ۾ ته ڪلمو پڙهندڙ آ پر ڪم شيطانن وارا اٿس. شيطان به 1400 سال نمازون پڙهيون پر رب پاڪ جي هڪ ڳالهه نه سمجهيو. حق کان منهن موڙي ويو. رب پاڪ جنت مان اهڙو ڌڪو ڏنس جو اڄ ڏينهن تائين ذليل ۽ خوار آهي. ته رب پاڪ ان سامراج کي ذليل ۽ خوار ڪندو. آمين. خير ته آهي نه؟ ڪهڙا ته خير پڇي، اڄ شيرو وارا ايندا. مرزا کيس ضرور ڪبي. ها مراد، هر ڀيري شيرو وارا اسان سان ڪا نه ڪا حرڪت ڪري ويندا آهن. وري به هٿ هلڪو رکجان. ڪهڙو هٿ هلڪو رکون، ڪڏهن هنن اسان سان گهٽ ڪئي آ؟ اڄ انهن سان رنا نارتانا ڪونه هڻنداسين، اڄ انهن سان ٻه پاڻي ضرور ڪنداسين. رمضان هڪڙو ظلم ٿو ڪرين تون منهنجو پاڻي ڇو ٿو بند ڪرين؟ اري بس ڪر بخشو، ڀوتار جو حڪم آ ته وڃي بند ڪريس وڃي. ڪمدار هي ڪهڙو ٿو ظلم ڪرين، تون منهنجي حصي جو پاڻي ڇو ٿو بند ڪرين؟ اري بخشو، ڀوتار جو حڪم آ ته بخشو جو وڃي پاڻي بند ڪيو. ڪمدار اهو ته سراسر ظلم آهي. اڙي پوء منهنجو مٿو نه کاء، وڃي ڀوتار سان وڃي ڳالهاء. اڙي ظلم به مون سان ۽ منٿون به مان ڪيان، مان پنهنجو پاڻيء جو وارو توهان کي ڪونه ڏيندس. اڙي پوء ڪهڙو تون آڱوٺو پٽيندين، هل. ڏس، ڏسان ته مان پنهنجو پاڻي کوليان ٿو، ڪير ته مون کي جهلي، ڏسان. اڙي هن کي اهڙي سيکت ٿا ڏيون جو ڪنهن به وڏيري جو هي جيڪو آهي جواب مڃڻ کان انڪار ڪونه ڪندو. وٺيس. ادا ساجد او ادا ساجد ادا ساجد او ادا ساجد. ڇا ٿيو ادا خير ته آهي؟ ادا ساجد خير ناهي ڪمدار چاچي بخشو کي ڪٽي بيهوش ڪري ڇڏيو آ. چاچي بخشوء وري ڀوتار جو ڪهڙو گناهه ڪيو؟ ڪمدار ڀوتار جي چرچ تي زوري پاڻي جو وارو پاڻ پيو کڻي. روڪڻ تي کيس چاچي کي مار ڪٽ ڪري بيهوش ڪري ڇڏيو آهي. اچ مون سان گڏجي. ها ادا هل ته هلون. اچو. اهو پاڻي هيڏي کڻي آ پهريون اسان پينداسين. اهو پاڻي رک اهو اسان پينداسين. توهان پاڻي ته پيتو هاڻي. ڇورا وري اسان کي ان لڳي ڀلا پاڻي نه پيون جا. ادا توهان کي ٻيو پاڻي آڻي ڏيان ٿو. پاڻي اسان پينداسين انهي جڳ جو پينداسين انهن کي ٻيو پاڻي ڏي. ڪير هن جڳ کي هٿ ٿو وجهي ٻانهن ته ڀناس. توهان پاڻي گهرائي پيتو آ. جيڪڏهن توهان کي پاڻي پيئڻو آ ته ٻيو گهرايو. هي جهڳ اسان جو آهي، ضد ڇا جو آ؟ هل ڪڪڙ به ٻانگ ڏني. وات سنڀاري ڳالهاء، مان پاڻي پيئان ٿو، توکي روڪڻو آ روڪي ڏيکار. ڇڏيو، ڇڏ ڇا ٿا ڪيو، ڇڏيو. ڇڏيو، هلو، هو. اڙي شرم توهان کي نٿو اچي؟ هڪ پاڻيء جي گلاس جي ڪري توهان پاڻ ۾ وڙهو ٿا. ان ۾ توهان ڇا ثابت ڪري سگهو ٿا؟ توهان جي غيرت جو پيمانو صرف اهو آهي؟ اٿو، جڳ ۾ پنهنجو نڪ ٻوڙي مري وڃو. توهان کي اگر ويهڻو آهي ته دشمنن جا دنگ بند ڪيو. پاڻيء جي لاء وڙهو. پاڻيء جي لاء اٿي کڙا ٿيو. درياء جي لاء وڙهو، جيڪو اسان جي زندگيء جو جياپو آهي. اڙي هڪ ٻئي جا ماسات ٿي پنهنجي هڪ ٻئي جي رت ٿا وهايو. هلو ته هلي درياء تي سامراج جا ٺهندڙ ڪينال ختم ڪيون. نه ته تاريخ توهان کي ڪڏهن به معاف نه ڪندي. يار ساجد تون ته اسان جي ستل ضمير کي جاڳائي ڇڏيو آ. ها ساجد اسان پاڻ ۾ ڪڏهن نه وڙهنداسي. ساجد ڀاء جيڪي ڪينال ٺهن ٿا اسان انهن خلاف توهان سان گڏ آهيون. ته پوء هاڻي اٿي پاڻ ۾ ڀاڪر پايو. هاڻي ٿيو نه ڀائر، هاڻي مون کي پڪ پئي ته پنهنجي حقن تي لڳندڙ ڌاڙي خلاف توهان مون سان گڏ آهيو ۽ گڏجي رڪ جي ديوار بڻجي بيهندؤ ۽ ها توهان جي للڪار دشمن جون وايون بتال ڪري ڇڏيندي. ۽ اسان جي سنڌ ۽ سنڌ جي ويرين جا حوصلا خطا ڪندي. ساجد، مان تو لاء ڏاڍي بيچين هيس. مان ٺيڪ آهيان مومل. سلطان ۽ شيرو وارن جو ڇا ٿيو؟ مان سڀني کي اهڙو ته سبق ڏنو آ. جو زندگي ڀر هڪ ٻئي کان نفرت نه ڪندا ۽ هميشه ڀائيچاري ۾ رهندا. ساجد، اها ته ڏاڍي سٺي ڳالهه آهي. سائين السلام عليڪم. وعليڪم السلام ساجد پٽ ڇا حال احوال آ خوش آهيو ويهو ويهو ويهو. ڀوتار سائين هڪڙو عرض ڪيان. حڪم ڪر ساجد پٽ. ڀوتار سائين توهان اسان جي ڳوٺ جي لاء ڇپر ڇانء آهيو. خدا نخواسته اگر توهان اسان کان کسجي وڃو ته پوء اسان ته نندڪڻا ٿي وينداسين. برابر ساجد پٽ برابر. ڀوتار سائين توهان جي اسان کي شفقت کپي. ڏيندؤ؟ ملندي بابا بلڪل ملندي. ڀوتار سائين، پاڻيء جي مقدار خاطر توهان چاچي بخشوء جي مٿان وڏو ظلم ڪيو آهي. بجاء چاچي بخشوء جي مٿان ظلم ڪرڻ جي، ڪيڏي نه سٺي ڳالهه ٿئي ها، توهان اسان سان گڏجي لڳندڙ پاڻيء جي ڌاڙي خلاف آواز بڻجو. اهو پاڻي دشمن چوري ڪري ويو ته اسان غريبن سان گڏ توهان جون به لکن ڪروڙن جون زمينون بنجر بڻجي وينديون، پر سڄي سنڌ بنجر بڻجي ويندي. سڀاڻي اسان سان گڏجي انهن ڪينالن خلاف جدوجهد جو حصو بڻجو ۽ سنڌو درياء جو گڏجي پاڻي بچايون. ساجد پٽ، تو ته منهنجون اکيون کولي ڇڏيون. مان ٿوري پاڻي جي لالچ ۾ اچي بخشو سان ڏاڍي ناجائزي ڪئي آهي. معافي جو طلبگار آهيان بابا. نه ڀوتار، توهان ته اسان جو سرمايو آهيو. ته پوء ٺيڪ آهي ٻچا. سڀاڻي انشاء الله احتجاج ۾ مان توهان سان گڏ هوندس. ٺيڪ آ ڀوتار، سنڌوء تي ڌاڙو نامنظور. سنڌوء تي ڌاڙو نامنظور. سنڌوء تي ڌاڙو نامنظور.